الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. فلما قضى موسى الأجل وسار بأهله آنس من جانب الطور نارا. قال لأهله امكثوا إني آنست نارا لعلي آتيكم منها بخبر أو جذوة من النار لعلكم تصطلون. وقال النبي صلى الله عليه وسلم: لا تخيروا بين الأنبياء، فإن الناس يصعقون يوم القيامة، فأكون أول من تنشق عنه الأرض، فإذا أنا بموسى آخذ بقائمة من قوائم العرش، فلا أدري أكان فيمن صعق أم حوسب بالصعقة الأولى. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعین، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ مارا شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائنت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہدا مارا شمارا نیکیں کارانی توفیق نصیب بفرمائنت۔ عزیزان گرامی، حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ واقعہ تسلسل ءِ گوما روگا انت۔ اور الحمدللہ باز مردمانی میسج اتکگا، آہاں باز خوشی اظہار کتا، تو یقیناً کہ اے قصہ ءِ توکا مزنیں فائدہ مان و مزنیں نفع مان، پوری قیامت تک انسانیت ءِ واسطہ ایشی توکا درس عبرت انت۔ تو بہرحال حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام وہدے کہ سور کت و 10 سال پورا کتا، پدا وتی لوگی ءَ را زرت، لوٹتے کہ نوں ما رئیں پدا وتی ملک ءَ۔ بس اللہ ءِ نیمگا چہ ہمے امر ات آئی واسطہ، آئی دل ءِ توکا ہمے گپ ات کہ بس ما رئیں۔ تو چداں چہ در اتک، وتی لوگی گونا روگا، تو راہا سرد ات بی، زمستان ات۔ تو گندگائیں کہ یک درچکے سرا آسے روکے۔ تو موسیٰ علیہ السلام وتی لوگی ءَ را گو، وتی مردم جو ہمراہ اتاں کہ شما ہمدا منندے، من رئیں اودا آسے کاری، چاہڑی بندیں کاری، یا کہ من راہے بی معلوماتی گری، من رئیں بریں آسے نیمگا ضرور دا کہ آسے بریں لازم دا مردمے چیزے بی۔ تو موسیٰ علیہ السلام شو آسے نیمگا۔ تو اللہ پاک ہمے چیزا بیان فرمائنگا انت۔ کوہ طور، کوہ طور ءَ ہمے درچکے سرا ہمے آس روک ات۔ سبحان اللہ، رب کائنات فرمائنگا انت، فلما قضى موسى الأجل وسار بأهله آنس من جانب الطور نارا۔ تو موسیٰ علیہ السلام ءَ وقتی کہ وتی ہما ٹیم پورا کت، ہما سالانا مکمل کت، وتی لوگی ءَ را زرت، کوہ طور ءِ نیمگا حضرت موسیٰ علیہ السلام روان ات۔ تو حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ گڑا آسی دیست۔ وقتی کہ آسارا دیستی، گوشتی وتی لوگ ءِ مردمانا، قال لأهله امكثوا إني آنست نارا، شما منندے کہ ما آسی دیستا، مریم آس ءِ نیمگا، لعلی آتیکم منها بخبر او جذوة من النار لعلکم تصطلون۔ مریم آسا چہ شاہڑی کاری، آسی کاری، بلی شما وترا تاپتم، ہمے آسا چہ فائدہ چست کنت، مریم آس ءِ نیمگا۔ تو حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام اشرا آس سمجھت، حالانکہ ای یک تجلی ات، اللہ ءِ نور ءِ تجلی ات، لگگا ہمے وڑا جیسے پورا درچک بونے۔ تو موسیٰ علیہ الصلوۃ والسلام اتک۔ تو اللہ تعالیٰ فرمانی، فلما اتاها نودی من شاطئ الواد الایمن فی البقعة المبارکة، فی البقعة المبارکة من الشجرة أن یا موسیٰ انی انا اللہ، انی انا اللہ رب العالمین۔ موسیٰ علیہ السلام وقتی کہ ہما بابرکتیں وادی توکا، ہما شیپے توکا، کورے توکا، ہما درچکے نیمگا شت، تو آواز دیگ بو، او موسیٰ، آسے توکا چہ آواز ات، او موسیٰ، بے شک من تئی اللہ اوں، من اللہ اوں، اے نور تجلی بوگا انت، من رب العالمین اوں۔ موسیٰ علیہ الصلوۃ والسلام آرا گوشگ بوت کہ من اللہ اوں، رب العالمین اوں۔ تو موسیٰ علیہ السلام محسوس کنگا انت کہ ہر نیمگا چہ ہمے آواز پیداکیں۔ صرف گوشن نہ، رنگ، انگ انگ توکا چہ ہمے آواز پیداکیں۔ تو حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام آرا ہمدا یعنی کہ ہمے نور تجلی توکا نبوت نو ملگا انت۔ موسیٰ علیہ السلام ہمدا نبوت ملت کہ او موسیٰ، من ترا، قرآن بار بار مختلفیں سورتاں توکا اشی تذکرہ کن کہ من ترا چنتا، ترا پسند کتا، ترا من وتی واسطہ چنتا۔ او موسیٰ، ترا نبوت ملت۔ تو حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام آرا ہمدا یعنی کہ اللہ پاک فرمائنت کہ او موسیٰ، اے جو آسی، اے من اللہ تئی واسطہ۔ سورہ طور توکا، سورہ طٰہٰ توکا اللہ پاک ہمے منظر کشی فرمائنگا انت۔ اللہ وتی نبی آرا تسلی دنت کہ او منی نبی، مرچی مشرکین مکہ ترا پریشان کنگا، حال و احوال تو موسیٰ قصہ من ترا سنائنی کہ حضرت موسیٰ را من نبی بنائیں، کئی نیمگا راہ دا؟ فرعون اور آئی بلائیں طاقتوریں فوج نیمگا۔ تو موسیٰ علیہ السلام را بچار چون مقابلہ کو، پورے قصہ پدا اللہ بیان کو۔ تو مقصد اشیں کہ مشرکین مکہ چیاں آنی دیما، یقیناً کہ اودا فرعون و آئی فوج یا بلائیں قوتی۔ تو اے مشرکین مکہ ءِ کرا چوشیں قوت طاقتی نیست، لہذا تو تسلی ببو، ہچ وتارا پریشان غمگین مکن۔ تو اللہ پاک فرمانی سورہ طٰہٰ انت، وهل أتاك حديث موسى، او منی نبی، آیا سر بوتی گورا موسیٰ ءِ قصہ، موسیٰ ءِ حال، موسیٰ ءِ احوال تو معلوم ہے؟ إذ رأى نارا، وقتی کہ دیستی آس، فقال لأهله امكثوا إني آنست نارا، وتی چکانا، وتی لوگی را گوشتی، صبر کن، من نندم ادا، ما آسی دیستا، لعلي آتيكم منها بقبس أو أجد على النار هدى، مری اودا چی شاہڑی کاری یا کہ اودا منا راہ معلوم بی، من ضرور معلومات حاصل کن کائیں۔ فلما أتاها نودي يا موسى، وقتی کہ موسیٰ ات ما توار کو، او موسیٰ، او موسیٰ، ما موسیٰ را آواز دا، إني أنا ربك، کہ من تئی رب اوں، من تجلی کنگا اوں، اے منی رب نور انت، ادا آس نی، ادا نور انت۔ فاخلع نعليك، وتی کوشاں کش، وتی سواساں کش، وتی چمپلاں درکاں، إنك بالواد المقدس طوى، کہ تو طویٰ ءِ سرزمین مقدسیں کورے توکائے، طویٰ ءِ مقدسیں وادی توکائے، بابرکتیں جاگہ توکائے۔ اللہ پاک موسیٰ علیہ السلام را فرمائیں، وأنا اخترتك فاستمع لما يوحى، من ترا چنتا وتی واسطہ، ترا نبوت دیگا اوں، ترا ما پسند کتا، یعنی ترا پیغمبری واسطہ چنتا، نو گوش بدار ہما حکمی کہ ترا دیگ بی، ہما وحی کہ تئی سرا کنگ بی، ہما وحی ءَ گوش بدار۔ إنني أنا الله لا إله إلا أنا فاعبدني۔ فاعبدني وأقم الصلاة لذكري۔ او موسیٰ، بے شک منوں تئی خدا، منوں اللہ، بے شک من اللہ اوں۔ او موسیٰ، من اللہ اوں، نی منا چی سوا دگہ معبودے مگر من اللہ۔ او موسیٰ، من اللہ اوں، نی دگہ معبودے۔ نوں اللہ نیمگا چی موسیٰ را گوشگ بو، فاعبدني، خاص منی عبادت بکن، خاص عبادت منی واسطہ خاص بکن۔ عبادت توکا شرک و ریاکاری ہچ قابل قبول نہیں، خالصتاً منی عبادت بکن۔ اور منی مستریں عبادت، وأقم الصلاة لذكري، نماز وتی قائم بدار منی یاد سببا چی، منی یاد و ترانگ مستریں نماز ایں۔ نماز قائم بدار کہ منی مستریں یاد نماز انت۔ نماز وتی قائم بدار۔ تو موسیٰ علیہ الصلوۃ والسلام را نماز حکم دیگ بوت۔ اور موسیٰ علیہ السلام را گوشگ بوت کہ اے موسیٰ، من قیامت حال و احوالا را چیر داتا، قیامت حال صرف منی گورا انت، بس قیامتی پیداک انت۔ ای پیغام ترا رسینگی انت۔ چو مبی کہ یک مردمے کہ آ نفسانی خواہشات رندگیری کنت، ترا وتی راہا ببا گوں۔ یعنی پیغمبر کسی راہ نہ رو، لیکن قیامت تک انسانان اللہ پاک ای گپا جنگا انت۔ او موسیٰ، چو مبی کہ یک مردمے کہ وتی نفسانی خواہشات چلی تو آئی راہا بگرے یا ترا وتی راہا ببا گوں۔ وتارا انچو مستقیم بدار، وتارا انچو زبردست مستحکم بدار، استقامت سرا بدار کہ او موسیٰ تو وتی ایمان مکمل یعنی حفاظت کنوک بو۔ تو حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام آرا اللہ پاک جست کو، موسیٰ مطلب شیں لٹ عصائے گون اتی۔ تو اللہ پاک جست کت، او موسیٰ، ای چی ترا گون اے؟ تو قرآن چونیں وشیں انداز اشرا بیان کت۔ اللہ جست کو، وما تلك بيمينك يا موسى، موسیٰ چی تئی راستیں دستا؟ حالانکہ اللہ عالم الغیب زانت کہ عصا انت، لٹ موسیٰ، لیکن پدا بھی جست کو موسیٰ ری چی؟ موسیٰ علیہ السلام عصا موسیٰ را دستا ات۔ تو حضرت موسیٰ علیہ السلام فرمائیں، قال هي عصاي أتوكأ عليها وأهش بها على غنمي ولي فيها مآرب أخرى۔ اے اللہ، ای منی عصا ایں کہ ای منا گون ایں، ای منی عصا ایں، من اشرا زوری نو تکہ دی، من وتی پسانی واسطہ تاک چنڈی۔ اور ای منا باز کارے درا کیت، سک باز منی کارا کیت منی عصا۔ تو معلوم بو کہ پیغمبرانی سنت ایں عصا۔ مروچی تو برو مسقط عمانا، ڈنی ملکاں جو شیخاں درو بچار شنا، شنا یک ازرانی گون، عصا ای سنت ایں، گاڑی توکا گون ایں، جاگے روا گون ایں، خاص کر نکاح یا چیزی روا گون ایں۔ و انچیں چی جاگہ ای رسم بھی ہستے، سالونک بزگ نکاح ٹیما درو ازرانی گرن تو جنت، عجیبی رسمی۔ تو بہرحال ظاہر ہے کہ وت وارتگیش پر بیرو گرن، یک رسمی آنی، بلے نوشی رسمی، تکلیف بیشی چی مردم۔ لیکن گوشگ مقصد اش کہ آنا وتی عصا گون انت، وتی ازران گون انت، یہ عصا بلائیں چیزی۔ یقین بکن چی جاگہ کچکی دی دپا کپی ماری چیزی، سنگ نی تو پریشان بے، اگر ترا وتی عصا گون انت تو بالکل بزان کہ ترا کلاشنکوفی گون، یقین بکن۔ انچی جاگہ انچی کارا کہ انچیں زبردستیں کار کیت۔ تو اے سنت ایں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم عربی وتی عصا مبارک گون بوتا۔ سنت ایں اللہ رسول۔ تو بہرحال حضرت موسیٰ علیہ السلام خوب ہمیں عصا تعریف شروع کت، خوب ہمشی بارہ گپ جت۔ تو اللہ پاک چی فرمائیں؟ قال ألقها يا موسى، موسیٰ دوری دے، وتی عصا بنا چگل دے، دوری دے۔ قول مسقطی نے کرائی۔ او موسیٰ وتی ہمیں دست عصا کرا۔ تو موسیٰ علیہ السلام ہمیں شرکت تو کرات۔ ہمیں تنیری تو چنڈتی، دوری دات۔ تو موسیٰ علیہ السلام کے دور دات۔ نو اللہ پاک فرمائنیت، وقتی کہ موسیٰ دور دات، فألقاها فإذا هي حية تسعى، او بلائیں ٹریں اژدہائیں ماری بوت تو ہمیں دا چکر رگا لگت۔ ہمیں عصا اژدہائیں ماری بوت، سکیں خطرناکی ماری جوڑ بوت۔ تو اللہ فرمائیں، قال خذها ولا تخف۔ او موسیٰ، بگر ہمیں مارا و مترس، بگری مترس۔ وتی ہمیں مارا بگر، چیا کہ نو اژدہائی بنت، بگری مترس۔ سنعيدها سيرتها الأولى، اشرا من پدا ما اولی چیز کئیں، ہما اولی یعنی عصا بنائیں۔ اشرا پدا ما ہما صورت کاری۔ تو موسیٰ علیہ السلام وقتی کہ ہمے عصا را گت، پدا ہمے مارا را کہ گت، پدا ہما عصا بنت۔ قرآن مختلف جاگہ بیان ہے۔ اللہ پاک دے جائی فرمانی، موسیٰ ترست تھت، پشتا چکی تک نہ جت۔ یعنی یک خوف انسان توکا کیت، یک ترسی، یک انسان فطرت توکا یک خوف مار و زوم و چیزانی استی۔ تو بہرحال گوشگ بو، موسیٰ واپس بیا، بیا بگری، ای مارا دست بگر، ہچ مترس۔ موسیٰ علیہ السلام ہمی مارا را کہ گت، پدا ہما عصا بدت۔ تو اللہ پاک یک معجزہ ای دات، ای یک معجزہ ای۔ دومی معجزہ، چہ رادگی فرعون نیمگا، فرعون نیمگا رادگی۔ تو بغیر معجزہ انسان مطلب اشی ظاہر کہ ثبوت لوٹی۔ ثبوت گون انت تو انگا نخرہ کنگا انت، لیکن ثبوت ضروری انت، کم از کم دلے توکا زان کہ برحق من، من پہ ضد نہ منگا۔ تو اللہ پاک فرمائن، واضمم یدک الی جناحک، وتی دستا بزور بغل چیرا دے، تخرج بیضاء من غیر سوء آیة اخری، تو کہ دری کنے روشنا بی، بغیر دگہ عیبی نقصی روشنا بی۔ ای تئی دومی نشانی ترا گونے۔ لنریک من آیاتنا الکبری، تاکہ ترا مزنیں مزنیں نشانی موتی پیش بداراں۔ ای ترا نشانی گون شم بزور، ای تئی معجزہ، ترا چی کنگی ہے؟ اذهب الی فرعون انه طغی، برو فرعون نیمگا کہ فرعون سرکش بنتا، سک مغروریں، ظالمیں، بیراہ انت، گمراہ انت، سک بگڑتا، انچو بگڑتا، فقال انا ربکم الاعلی، کوکار کن گوشی کہ رب منو، خدا منو۔ دگہ جاگے اللہ پاک فرمانی، فرعون گوشت کہ من چہ وتا چی دیم پر شما دگہ الہ نگندی، دے خدا، خدا منو۔ یعنی ای پیم ظالم مغرور ات، سک غرور توکا، سک مغرور ات۔ و پرچہ مغرور مبی؟ سمجھتے نا، طاقتانی مالکیں، فوج مالکیں، زر مالکیں، سہر مالکیں، ہرچی تو بگو، تو ای وڑے مردم مغرور نبی بی، چیا کہ اللہ ترس نی، خوف خدا نی، قیامت تیاری نی، قیامت بارہ یقین نی، تو ظاہری وڑے مردم انچو بی۔ تو انسان آرا غرور چی بچاری نی، خوف خدا، خوف قیامت، مرگ غم، قبر غم، آئندہ زندگی پریشانی، ای و نیست، ظاہر مغرور انت، انچو مغرور ات کہ مطلب اشیں کہ آ قصہ نہ بنت، سک مغرور ات۔ تو اللہ پاک موسیٰ علیہ السلام فرمائے، برو شی نیمگا۔ نو موسیٰ علیہ السلام فرمائے، او منی ربا، منی زبان نبی۔ چہ کسانی حضرت موسیٰ علیہ السلام ہما اشکری دپا کتگ ات۔ وقتی کہ موسیٰ علیہ السلام کسان ات، گڑا یک روچی فرعون آرا گت ریشہ مان کش یک شہماتی، فرعون سر چکر ات، چی مین و مازان توار کت۔ سمجھتے نا، چو ہیرا و جواہرات بر چی چی ریشہ توکا مانی کتگ ات، چی جت۔ گڑا گوشتی، من قتل کئی۔ تو آسیہ گو، نا، ای گونڈو ای چیزاں۔ ادا تو اشکر ایر کا، ادا لال و یاقوت ایر کا، اشکرا دست کا، باقاعدہ ظالم کت۔ چی بیار اشکر و لال و یاقوت تالی توکا کت۔ موسیٰ علیہ السلام ہے لوٹت کہ ما لال و یاقوت دستا بری، جبریل امین دستارا، فرشتہ امین نیمگا آورت۔ تو بہرحال کہ ہمیں اشکرا را دست مبارکہ موسیٰ علیہ السلام شد تو زبان سرا بھی مسئلہ بو۔ تو نو یلہ دا موسیٰ را کہ ہاں، اشی نزانتا گڑا۔ نو موسیٰ علیہ السلام دعا کو، منی ربا، منی ہمیں زبان لکنت منی توکا استی، نو دعا توکا اللہ کرا دعا کنگا۔ قال رب اشرح لی صدری، دعا کو، او منی ربا، گڑا منی سینہ پچ بکا۔ ویسر لی امری، منی کار و مشکلاں پہ ما آسان بکا۔ واحلل عقدة من لسانی، منی للکے لکنتا ختم بکا۔ گپے جنگے توکا جو منی مکگیں، گپے توکا تکلیفیں، جو لکنت منا بی، پریشانی ہما زبان وجہ چی کہ ہما تکلیف گونڈوے بوتگا، یا اللہ، ای منی مسئلہ حل بکا۔ یا اللہ، منی زبان لکنتا ختم بکا، یفقہوا قولی، تاکہ منی گپا درو بسمجھن، تاکہ ما ہما گپا جی واضح بی بی۔ اور ساتھ ساتھ دعائی کت، واجعل لی وزیرا من اہلی، منی جندے اہلا چی من یک وزیری بدے۔ وزیر یعنی کمکار، مددگار، ہیلپر، تابعدار، گپ زوروک، سکیں، یعنی کہ ہما مخلصیں مردمی، یا اللہ منی وزیر بکا، یعنی منی مددگار بکا۔ اور فرمائنتی منی مددگار بکا ہارون اخی، منی جندے برات ہارون آرا۔ ہارون ءَ را منی گوما مددگار بکن، ما دوئیں برات باں، ما رواں اشی کرا اور ما اودا اشرا سمجھائیناں، یا اللہ ما خوب تئی تسبیح کناں، خوب تئی یعنی کہ تذکرہ کناں۔ تو اللہ پاک ءَ جواب دات، قال قد اوتیت سؤلک یا موسیٰ، او موسیٰ تو ہرچی کہ لوٹے درو ترا دیگ بوت۔ تو زبان لکنت بھی ختم بوت۔ اللہ پاک ءَ سینہ پچ کو، ہارون ءَ را نبی بنائیں۔ اللہ پاک ءَ ہارون ءَ را بھی نبوت دا گو۔ موسیٰ علیہ السلام فرمائے، یا اللہ ہارون ءَ را بھی نبی بکن گو۔ تو ہارون و موسیٰ دوئیں نبی بوتا۔ موسیٰ را گوشگ بو برو، ہارون ءَ را بزور، دوئیں بروت فرعون کرا۔ تو نوں یعنی کم و اندازہ بجاں کہ اے چچکیں بلائیں خطرناکیں طاقتی، قوتی، ظالمیں، ہٹ درمیں مردمے گوشگ بوئیں کہ برو، برو اشرا تبلیغ بکنے، برو اشی کرا۔ تو حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام یعنی سورہ قصص توکا اللہ پاک فرمائنگا انت، ہمیں قصہ جند کہ اللہ پاک موسیٰ علیہ السلام را فرمائیں کہ دور دے وتی عصا ءَ۔ نوں اے سورۃ القصص ایں۔ موسیٰ علیہ السلام ءَ را گوشگ بوت، وَأَنْ أَلْقِ عَصَاكَ، دور دے وتی عصا ءَ۔ موسیٰ علیہ السلام عصا کہ دور دات، فَلَمَّا رَآهَا تَهْتَزُّ كَأَنَّهَا جَانٌّ وَلَّىٰ مُدْبِرًا وَلَمْ يُعَقِّبْ۔ وقتی کہ عصا دور دائی بو ماری کہ ہمیدا چکرگا لگت، ہمیدا لیٹ گرگا لگت۔ موسیٰ علیہ السلام پشت پدی شو تو اے چکی نہ جت۔ اے چکی نہ جا، وَلَّىٰ مُدْبِرًا، یعنی پہ پشت پدی شت۔ وَلَمْ يُعَقِّبْ، اے چکی تک نہ جت۔ انچو یعنی یک خوفی موسیٰ علیہ السلام را۔ تو اللہ نیمگا چی گوشگ بوت، یا موسیٰ اقبل ولا تخف، موسیٰ بیا پدا دیما، ہچ مترس، انک من الآمنین، تو فل امن توکائے، فل حفاظت توکائے، ہچ وڑا مترس۔ تو موسیٰ علیہ السلام اتک و پدا ہمیں مارا را کہ گت، ہما پیش عصا جوڑ بوت۔ و پدا گوشگ بوت کہ وتی دستا بغل چیرا دے، در کو روشنا بو، انچو چو 14 ماہ پیما ای طرح نشانی گونا۔ فذلک برهانان من ربک الی فرعون و ملئه، ای نشانیاں بزور، ای طرح دلیل گونا، ثبوت گونا، نشانی گونا، برو فرعون نیمگا۔ برو فرعون نیمگا اور فرعون لشکر نیمگا، آئی سردارانی نیمگا، آئی پورا یعنی کہ سسٹم نیمگا برو۔ انہم کانوا قوما فاسقین، بے شک ای سک فاسقیں قومی، انتہائی حدا چہ گوستگیں قومی، انتہائی ظالم و جابریں۔ تو حضرت موسیٰ علیہ السلام فرمائیں، او منی ربا، من اشانی توکا مردمے کشتا، نوں من بری من ای بیر گرنت۔ قال رب انی قتلت منهم نفسا فاخاف ان یقتلون۔ یا اللہ، من مردمے کشتا اشانی توکا، من بری من بیر گرن، من آئی بدلہ انتقام گرن۔ تو اللہ پاک فرمائیں، ہچ پرواہ مدار، ترا ہچ نہ کناں، من تئی گوما گونوں۔ اور پدا موسیٰ علیہ السلام فرمائیں، واخی ہارون هو افصح منی لسانا فارسله معی رد ان یصدقنی انی اخاف ان یکذبون۔ و منی برات زبان صاف ہیں، آ گپ شر جت کاں، منی براتا بھی منی مدد واسطہ را دے، منا ترسی کہ منا دروگ بند کنا۔ تو اللہ پاک فرمائے، ٹھیک ہے، من ترا تئی براتے گوما مدد دات، تئی برات تئی طاقت تئی، تئی مدد تئی، تئی قوت تئی، بروت اور فرعون نیمگا، آئی لشکرانی نیمگا، فلا یصلون الیکما بآیاتنا، آ شمے دوئینانی کرا سر بوت نہ کنا۔ شمارا دوئینانا نقصان دات نہ کنا، منی نشانی شمارا گونا، انتما ومن اتبعکما الغالبون، تو تئی منوک شما غالب بے، شما کٹے، شما غالب بے۔ تو حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام یعنی اتک فرعون دربارا، ہمیں یعنی کہ گپانا جت، اور موسیٰ علیہ السلام باقاعدہ یعنی کہ ہما نبوت دعویٰ کت اور اشرا سمجھائنت اور اشرا پورا مکمل طور پر یعنی گوشت کہ تو سیدھا یعنی کہ حق راہ بیا اور گپا میں من۔ تو فرعون باقاعدہ یعنی گوشت تو ہما نئے، تو ہما نئے کہ ساری، مطلب اشی کہ تو منی کرا بوتگ اتے، تو ہما کاری کت کہ ترا آ کار کنگی نیت، یعنی کہ تو ادا مردمی کشت باقاعدہ۔ موسیٰ علیہ الصلوۃ والسلام را نو گوشگا لگت، تو موسیٰ علیہ السلام فرمائے، آ ٹیما نزانتکاری اچی جان بوجھ کری کار من نکتگ ات، یک نزانتکاری منی دستا بوتگ ات۔ تو بہرحال تو قرآن پدا مطلب اشیں کہ مختلفیں جاگہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ قصہ را بیان کت اور باقاعدہ گوشتی، فرعون گوشت موسیٰ علیہ السلام را، قال الم نربک فینا ولیدا، تو کسان نیت ترا من رودینت؟ تئی ننکی ءَ ترا من نہ رودینت؟ تو مطلب اشیں کہ کسان نیت کہ من ترا وتی لوگا جاگہ دات؟ تو یعنی شگان جنگا لگت۔ ولبثت فینا من عمرک سنین، مزنیں جوانی عمر تک تو مئے لوگا آتے، یعنی جوانی تک تو منی کرا آتے۔ اور گوشگا لگے، وفعلت فعلتک التی فعلت وانت من الکافرین، تو کت ہما ترا کنگی تو بوتے تو چہ سکیں ناشکراں، تو یعنی ہچ شکر ادا نہ کت کہ من ترا کسانی رودینتا، ترا پالینتا، ترا من مزن کتا۔ قال فعلتها اذا وانا من الضالین۔ موسیٰ علیہ السلام فرمائے، آ کار کہ من کت، من چہ نزانتکاری کت، من جان بوجھ کر ای نیت آرا نجت کہ آ بمیریت، بس من مشتی جا مو، منی نیت ہچ ارادہ نیت کہ آ بمیری، نہ یہ آلہ قتلیت، نہ کہ دگہ مطلب مارا کارچی، نہ خنجری، نہ زہمی، نہ دگہ چیزی، صرف من مشتی جا مو، منی نیتی نیا کہ آ بمیریت۔ تو بہرحال کہ موسیٰ علیہ السلام گپان جت۔ نو ادا تو اندازہ بجاں کہ فرعون تو بچار موسیٰ را رودینگ شگان جنگا۔ حالانکہ اگر بچارے وجہ چین، سبب چین کہ موسیٰ رودینگا تئی کرا تو سر بو۔ موسیٰ پر ردما، پر ردگا تئی کرا چی آت؟ وجہ چین؟ وجہ پشت بیک گراؤنڈ انت۔ وجہ ہمشی کہ تو ظلم کتگ ات، تو گونڈے چکان ذبح کتگ ات، ای سالا چکانی کشگ ات، بچکانی ذبح کنگ ات، تو آئی ماتا چہ خوفا چی کہ تو آرا مکشے، آرا دریا توکا دور داتگ ات۔ یعنی تئی جندے سبب چی موسیٰ تئی لوگا اتکا پر ردگا، ورنہ اگر یہ حالات مبوتینا، کہ وتی چکا دریا دور دا، کہ وتی چکا پیتیا کن تو دریا توکا راہ دنت، ظاہر کسی کار نہ کنت۔ تو بہرحال کہ ایشی الٹا موسیٰ علیہ السلام را ملامت کت۔ تو ہمدا بلائیں یک بحثے ہم وت موتا بو، سمجھتے نا، بلائیں بحثے بوت کہ گوشتی رب من و موسیٰ علیہ السلام فرمائے، نا، رب ما کہ آسمان و زمین بنائیں تگاں، تئی رب منی بھی رب درسانی رب۔ سمجھتے نا؟ نو ہمدا پدا گوشی شریں گڑا تو ثبوت تی چی؟ موسیٰ علیہ السلام وقتی کہ عصا را وتی چنڈت، بلائیں اژدیائیں ماری بوت، تو فرعون چہ ترسا وتی ہما مطلب ہما تخت سرا نشتگا چیرا پت، درو اینگو آنگو تچکائی بوت، یا خوف یہ سامان بوت، بلائیں ترس یہ۔ تو باقاعدہ پدا موسیٰ علیہ السلام دومی معجزہ کہ پیش کو، دست کہ روشنا بو، نو گوشی تو جادوگری ہے، لہذا من ترا گوں جادوگر مقابلہ فرمائیں۔ و پورے شہر توکا اعلان کو، بروے بیارے جادوگراں، انعام اش دئیں، تقرب اش دئیں، وتی نزدیک اش کئیں، آنا مزنیں عہدہ دئیں، بیارے جادوگراں۔ آ الگ قصہ ای جادوگرانی کہ بہرحال درسیں جادوگر آرگ و جمع کنگ بوتاں، سجیں جادوگر اتکاں۔ تو اللہ پاکا مطلب اشیں کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام جو قصہ ایں، دیما پدا، رندا پدا، یعنی کہ وقتی کہ فرعون گوما معاملات وغیرہ بوتاں، تو فرعون یعنی ہچ وڑا منگا تیار نیت۔ موسیٰ علیہ السلام ہرچ وڑ کت، ای ایمان آرگا تیار نیت و باقاعدہ بنی اسرائیل آرا بھی حوالہ کنگا تیار نیت۔ ہچ وڑا گوشتی من بنی اسرائیل آرا بھی حوالہ نہ کیں۔ تو اللہ پاک فرمائیں موسیٰ علیہ السلام را، موسیٰ بنی اسرائیل را بزو، تو شپ شپ چدن چی درا۔ ہچ پریشان مبو، ہچ تئی تعاقب بھی بلے جیت تئی، تئی تعاقب کنتش، بلے آخر کہ فتح یاب تو بے۔ تو موسیٰ علیہ السلام را گوشگ بوت کہ بنی اسرائیل را بزو شپ شپ درا۔ تو سورۃ الشعراء توکا اللہ پاک ہمیں چیزا را بیان فرمائیں، ہمیں واقعہ را۔ سبحان اللہ، رب کائنات فرمائنیت، وَأَوْحَيْنَا إِلَى مُوسَىٰ أَنْ أَسْرِ بِعِبَادِي إِنَّكُمْ مُتَّبَعُونَ۔ ما وحی کو موسیٰ سرا، او موسیٰ، منی بنداں بزور، ای سجیں جو منی بنداں اشاں بزور، او درا، شپے یک حصہ یہ چدن چی درا، بلے تئی تعاقب کنگ بیت۔ فرعون چو آسانی ءَ یلہ نہ دنت شمارا۔ اے گوں وتی فوج و لشکر ءَ تئی تعاقب ءَ کنت۔ تو تعاقب کنگ ءَ چی یعنی پریشان مہ بے۔ نوں پدا رندا فرعون ءَ را معلوم بوت کہ بنی اسرائیل موسیٰ زرتا و چداں در اتکا، چداں چی روگا انت۔ فارسل فرعون فی المدائن حاشرین، فرعون گڑا علاقانی توکا ہما مردم، یعنی ہما وتی پولیس وغیرہ، حاشر ہرچی کہ است اتاں، نقیب وغیرہ، درسانا تیار کو بروت۔ اشانی نیمگا، اشانی مطلب اشیں کہ پٹگا، اشانی درگیجگا، اشانا بروت، مطلب اشیں کہ میلت روگا، مان پیداکوں۔ فرعون گوں لشکر وتی تیار کو درت اور گوشگا لگت، ان هؤلاء لشرذمة قليلون، کمکاں، اشانی ہچ منی کرا مطلب اشیں بازار نہ انت۔ کمکاں، اشانی چی مقابلہ مے گوما؟ ای کمکاں بے سر و سامان، ای مے گوما کجا مقابلہ کت کنا؟ اشانا کجا ہمت ہے کہ مے گوما جنگ بکنا؟ اور ہمیشہ یکی کہ مغرور بی ہمیں وڑا سوچیت، جیسے کہ انون موجودہ دور توکا اسرائیل ہے، امریکہ ہے، ما شما گندگاں ای چی چی نہ کنن۔ پوری دنیا توکا اشان تباہی مچارینتا۔ ہر جاگہ بچار اشان دست مان انت۔ ہر جاگہ اشان نقصان داتا، تباہی کتا۔ چیا؟ وتار بلا سمجھاں، ایٹمی قوت سمجھاں، طاقتور سمجھاں۔ لیکن ہر کسی یک روچی، ہر کا گندے کاں یک روچی آئی زوال کیت۔ انو پوری دنیا دانشور گوشگاں کہ امریکہ سر زوال اتکا، سجی اتحادیاں یلہ داتا۔ کہ سوچتا، کہ دل و دماغ گپ اتکا کہ اتحادی چو اشرا جواب دیا۔ وتی قریبی ملک ہما جواب داتا کہ ما ہچ صورت ء تئی جنگانی توکا شامل نہ باں۔ ہرچی کنے تو بکن، تو وت بکن، تو بزان تئی کار۔ ازان کہ اگر من نو یک ء پاد بیائیں، منی چی حیثیت بی؟ منا کئے جست کن؟ ویلیو، عزت کپتگ و خلاص بوتا۔ یقین بکن چند وقتا چی بعد ما شما گندن نے کہ ایشرا چہ پیم اللہ ذلیل کن۔ یک زمانی روس انچو ذلیل ات و انچو مغرور ات، اللہ چو ذلیل کت۔ چی حال بوت؟ پورا یعنی کہ، یعنی ہیرو زیرو بنت۔ تو اللہ پاک اشان زیرو جوڑ کت۔ تو ہمیں پیما ہرکا کہ مغرور بی، آئی انجام روچی نہ روچی برا بی۔ تو بہرحال فرعون نو انجام آہگی ات۔ گوشتی کہ وَإِنَّهُمْ لَنَا لَغَائِظُونَ، مئے سک مطلب اشی مارا دل سوتکا، مئے مارا سک غصہ داتگی۔ مئے سک یعنی کہ کول نوکیں دورا بلڈ پریشر منی بڑھائینتا، منی دماغی خراب کتگاں اور منارا سک مطلب اشیں کہ غصہ دلائینتا، لہذا من اشی یلہ نہ دئیں۔ وَإِنَّا لَجَمِيعٌ حَاذِرُونَ، ما دروگ و مسلح احتیاط وتی پوری طاقت و قوت ای چتار ختم کنیں۔ پورے وتی لشکری زور، لشکر دل گلیں کہ ایشی میں مقابلہ کنا۔ فوج خوشی کہ ایشانی بس 5 منٹ۔ امریکہ ہر وقت کہ جنگ گوشی بس یک 3 روچے توکا ختم۔ افغانستان ہر دھمکی دا صرف 3 روچ تئی ختم۔ 20 سال جنگ کت، آخری انچو درد گودی پتلون متلون یلہ دات و درد کا، انچو بے عزتی گما درد کا۔ انو ایران باری ہمیں وڑا انو یعنی کہ نظام چون بکیں سر جائیں کپا، سر جائیں کپا۔ ایشانی مثال ہما کچکے انت، یک کچکے وروکی کچکے ترا تئی سرا چانگی تو تتکے گڑا زان کہ ای منی مطلب شی خوراکیں۔ گڑا ترا یل نہ داں۔ گدے تو داشت وتارا۔ بلی ترا چی کہ چانکر پاچی ہو، ترا دنتان و جنت و ترا گٹ پاچی ہو، ہر چی کا ترا بدار، آخر کے ختم بی۔ یہ امریکہ و یہ فرعون درو یکی ذہنے گا۔ سمجھتے نا، الکفر ملۃ واحدہ۔ تو بہرحال گوشتی منی دماغی خراب کتگاں اور من نو اشاں یلہ نہ دئیں۔ تو شت، اللہ پاک فرمائنیت، من چون کو گڑا اشی گوما، من اشی گوما ہما کار کردار کت کہ گپ نہ بیت۔ فَأَتْبَعُوهُمْ مُشْرِقِينَ۔ تو ای ہما صوبہ کے روچ در کے اشانی تعاقبا شت۔ شت اشانی تعاقبا۔ تو وقتی کہ حضرت موسیٰ دریائے کرا سر بوت، تو موسیٰ قوما بنی اسرائیل گو، اے دریائیں تو آ فرعون لشکر ما و گرگ بوتا۔ او موسیٰ، نوں ما کجا رو؟ ادا موت، اودا موت۔ تو موسیٰ علیہ السلام فرمائن، من انچو شمارا گوشی، انچو شمارا تسلی دئیں، انچو شمارا دل بڈی دئیں کہ اللہ میں گو گونے، شما چیا نہ سمجھے؟ چیا کہ بنی اسرائیل ہما دورا چی جاہلی گوشگا لگتاں، او موسیٰ، تو تی رب برو ممڑے، ما صرف ندارہ چاراں، انچی قومیت۔ تو بہرحال موسیٰ را ای ٹیم تک بھی شن سکون نیشت، پریشان کت۔ تو اللہ پاک فرمانی، فلما تراءى الجمعان قال اصحاب موسى انا لمدركون۔ وقتی دیستی فرعون گو لشکرا پیداکی، موسیٰ اصحاباں گوشت، یہودیاں گوشت، موسیٰ منوکاں گو، او موسیٰ، نوں ما گرگ بوتا، او موسیٰ، نوں ما کجا برواں؟ ادا دریائیں، اودا لشکریں، نوں مئے راہ چی؟ نوں ما چون بکناں؟ موسیٰ علیہ السلام فرمائیں، قال کلا ان معی ربی سیہدین، ہرگز چو بوت نہ کن، منی رب منی گما گونے، منی رب وت مارا راہ پیش داری، رب وت مارا چری مشکلات چی بچارینی، ہچ پریشان مبت۔ نو ایشانی ایمان ہما کمزور ایمان یک، چون بچارینی، دیما دریائے، پشتا دریائے، دیما لشکر، ما چون بچا؟ ما شن و مڑت کنا، ما گوشت بس خاموش بشوا۔ چون ہچ ما گوشت، سکون بہ بیت منندت۔ نو اے انچو زہرا پر اتاں۔ سمجھتے نا، می بنی اسرائیلی موسیٰ علیہ السلام سرا کہ مارا تو بزاں شریں وڑی ادا اور تو نو موتا چی دیم they راہ نیست۔ تو موسیٰ علیہ السلام فرمائے، پریشان مبے، رب گون انت۔ تو اللہ پاک فرمائنیت، فَأَوْحَيْنَا إِلَىٰ مُوسَىٰ، من وحی کو موسیٰ سرا، أَنِ اضْرِبْ بِعَصَاكَ الْبَحْرَ، وتی ہمی عصا بجن دریا را، ہمی وتی لٹا بزور دریا را بجن۔ موسیٰ علیہ السلام را حکم دیگ بو دریا را بجن عصا، فَانْفَلَقَ فَكَانَ كُلُّ فِرْقٍ كَالطَّوْدِ الْعَظِيمِ۔ موسیٰ وقتی کہ دریا را لٹا را جت، وتی عصا را جت، دریا توکا بلائیں بلائیں چو کوہ پیمیں راہ جوڑ بوت، بلائیں ٹریں آپاں وتار داران کت۔ یہ 12 قبیلہ تاں، 12 راہ، اور ہر قبیلہ دومی را گندگا کہ آئیں روگا ہیں۔ تو یہ پورا یک عجیبی منظر کشی بوت۔ پوری دریا زندگی اولی برا روچا زمین ءَ روچا دیستگا، چہ دریا ہمیشہ آپ بوتا، مرچی زمین ءَ گندگا روچ۔ تو انچو اللہ پاک ءَ مطلب شی آپار داشت، وتی طاقت، وتی قدرت ءَ چی۔ تو اللہ پاک فرمائیں کہ موسیٰ تو درا۔ تو اللہ فرمانی، وَأَزْلَفْنَا ثَمَّ الْآخَرِينَ، پدا آہن من نزدیک آؤ۔ وقتی کہ موسیٰ گوتی لشکر دریا پتر، آ اتک ہمدا سر بوتا، موسیٰ لشکر اودا چی کہ درت، فرعون ہمدا جت یک شوئی کہ منی ترسا چی دریا را بوتا، من خدا ہوں شمے، برون نے، اشانی تعاقب اشان یلا ندین نے، عقل جنگ بوت، فرعون عقل تباہ بوت۔ تو فرعون وتی لشکرا را مان کو توکا، وقتی کہ لشکر دریائے بچا سر بوت، اللہ پاک فرمائنیت، من گڑا دریا را حکم دا کہ تو وتی روانگی شروع کر۔ تو برو، دریا روگا لگت۔ اللہ پاک فرمانی، وَأَنْجَيْنَا مُوسَىٰ وَمَنْ مَعَهُ أَجْمَعِينَ۔ موسیٰ و موسیٰ را ہرچی گونا درو بچتا، موسیٰ سجی ہمراہ بچتا، موسیٰ درسی ہمراہ نما بچارین۔ ثم أغرقنا الآخرين، رندی فرعون و لشکر درو غرق کتا۔ یہ بلائیں فوج، چیزی گوشی 6 لکھ فوج تقریباً ایشی ہمیں دریائے توکا یہ روچا شد۔ بعض مفسرین لکھتا 6 لکھ فوج، 6 لکھ فوج مذاقی نہیں۔ پہ حضرت موسیٰ تعاقبا 6 لکھ فوج کو قوت و طاقت تا اتکا کہ ما، مطلب اشیں کہ تو اللہ پاک انچوشان تباہ کوئی، نہ یک تیری جنگ ضرورت بو، نہ یک تیری آس دات، نہ یک وتی تیر کمان کشت و تیری جت، نہ یکے وتی پیرام کشت و سنگی جا، نہ یکے وتی ربڑ و گلیل کشت و سنگی جا، ہچ۔ اللہ پاک انچو سہولت گوما، آسانی گوما، دومی لفظاں توکا بسم وپتگیں وابا اللہ پاک ایشانی مسئلہ حل کت۔ تو اللہ پاک فرمانی، او مردماں، او مخلوقاں، ان فی ذلک لآیہ، ای درو نشانیاں، اے عبرتی گپ انت۔ اے گپانی توکا عبرت بگرے، وتی اللہ ءِ طاقت ءَ پجا بیارت، وتی اللہ ءِ نشانیاں پجا بیارت۔ وما کان اکثرهم مؤمنین، بلے اکثر مردم ایمان نیارنت، اکثر مردم اے گپانی سرا توجہ نہ دینت، اکثر مردم اے گپاں نہ سمجھنت۔ یقین بکنت، وقتی کہ اے اسرائیل غزہ را جنگا دنیا چی گوشت، سمجھتے نا؟ کہ اے انو ختم بی، خلاص، ایشانی ختم، صفحہ ہستی چی ہلاس۔ لیکن اللہ پاکا ہمودا چی مجاہدین حماس پیدا کت، ایشانی گوں مقابلہ، یہاں تک ایشان ہم پونزا رسینتگت، ایشانی بھی ستیاناس کتگت۔ تو اللہ بچار چون نظام آرا چکرین، ایٹمی طاقت و جوہری طاقتانی ذریعہ چی ہمیں بہانہ بنا کر، اے نہیں کہ پہ غزہ واسطہ، فلسطین واسطہ، وتی معاملات توکا ایشانی جنگی۔ تو بہرحال ما وشاں کہ حقا مزینا کہ چی وشنتی اسرائیل ارجا ما وشاں، ما خوشاں۔ لیکن کاش کہ ایشی فلسطین و غزہ واسطہ ہمیں قدم آرا چی چست کتی۔ آ ختم آرا چیچو یک روچی مطلب جی کہ یک چی وشنتی چیزی نکتی، نو وتی معاملہ سرا کپ چہ اللہ چو کت۔ اللہ لوٹی کہ نہیں کہ را بیر گیت، کجام نہ کجام وڑیا۔ لیکن ای سکیں شر چیزی بوتا۔ نو پوری دنیا ءِ توکا امریکہ ءِ ویلیو دیمات کہ امریکہ ءِ حیثیت چیت، کہ امریکہ چی حیثیت ءِ مالک انت، دنیا زانگا انت۔ یقین بکن ای چیزا دنیا را شر معلوم بوت۔ تو اللہ پاک فرمائنیت کہ ما فرعون ءِ گڑا لاش اشرا بھی حفاظت کت قیامت تک۔ یعنی او انسان، ما شما بایدیں چیزا بزانا، ای باقاعدہ عبرتی گپ انت کہ وہ اللہ پاک فرمانی، وجاوزنا ببنی اسرائیل البحر، بنی اسرائیل را من دریا چی پدا پار کت، پہ سلامتی پار بوتاں۔ فاتبعهم فرعون وجنوده بغیا وعدوا، فرعون گوں لشکرا ضد و نفرت و عداوت و دشمنی تحت اشانی پشتا شتاں۔ نو کہ اشانی پشتا شتاں، دریا پترتاں۔ تو دریا توکا اللہ پاک فرمانی ما غرق کتاں درسیں فرعون و آئی لشکر۔ حتی اذا ادرکه الغرق قال آمنت انه لا اله الا الذي آمنت به بنو اسرائیل وانا من المسلمین۔ وقتی کہ فرعون غرق بوگا، گوشتی، من ایمان کاری اللہ سرا، ہما اللہ کہ بنی اسرائیل ایمان کاری آئی سرا، من بھی مسلمان ہوں، من بھی کلمہ وانی، من بھی رب موسیٰ و ہارون منی، من بھی نو مسلمان ہوں۔ نو اے ٹیم مسلمانی کارا نیت، نو آپ سرا چی گوستا، نو موتیں سا گروڈوائیں، اے ٹیم مسلمانی کارا نیت۔ تو جواب دیگ بوت کہ تو نو مسلمان بے، نو تو اتکئے کہ من مسلمان بی، الآن وقد عصیت قبل وکنت من المفسدین، نو تو مسلمان بے، ساری تو بنائے فسادیت ہے، خلاص نو تئی اسلام قابل قبول نبی، نو ترا مسلمان بوگ تئی واسطہ نہیں۔ لہذا ہمیدا اللہ پاک فرمانی من اشرا ختم کت، ہمیدا اللہ پاک پوری لشکر ختم کو، لیکن فرعون واسطہ قیامت تک قرآن گوشت، فاليوم ننجيك ببدنك لتكون لمن خلفك آية، تئی جسدا، تئی لاشا قیامت تک من محفوظ کئیں، تاکہ آئندہ آؤک بزاننت کہ اللہ شان چون بلند انت، اللہ طاقت چون بلند انت۔ وإن كثيرا من الناس عن آياتنا لغافلون، بل انگا مخلوق غافل انت۔ رواں قاہرہ، مصرا، میوزما، فرعون لاشے سرا سیلفی کشگیں، فوٹو کشگیں، ویڈیو بنانگیں، ویلاگ بنانگیں، وتی مطلب ٹک ٹاک چلائینگیں، لیکن ہمودا بھی عبرت نہ گرنت کہ ہمے فرعون انت۔ وقتی کہ اشی لاش دریا چی درت، یک انگریز سائنسدانی، ڈاکٹری مسلمان بوت، موریسا چنچے نامیتی۔ آرا وقتی گوشگ بو، قرآن سورہ یونس ءِ قصہ مانے۔ ایشاں وقتی ایشاں لیبارٹری کو، ای انگا اشی ناکن بڑگا آیاں، اشی جسم توکا مطلب اشی کہ ہما روح مان نہیں، بلے جسم آوٹ نہیں کہ بالکل یعنی کہ جیسے زندگی اثرات مان انت اشی توکا، چوش ات۔ ایشر فرعون واحد مردگے کہ ایشر پاسپورٹ است، ایشر برتا دگہ ملکاں ٹیسٹ کتا، علاج کتا، چارتا، واقعی بھئی اشی جسم توکا ناکن بڑا چون، یعنی کہ اشی جسم توکا انگا تک ہما تر و تازگی موجود ہے۔ تنگا تک تو برو بچاری تو زانے کہ پورا زانگ بوگا۔ تو بہرحال عزیزاں، اللہ وتی طاقت پیش داری، ہر کا فرعون بنی، ہر کا ظالم بنی، ہر کا کہ اللہ خلاف بیت، آئی انجام ہمیں وڑ برا بیت۔ تو بہرحال دعا بکنت کہ اللہ پاک جب تک مارا شمارا زندگ کن، اسلام سرا زندگی عطا بکن۔ اللہ جب تک مارا شمارا زندگ کن، اسلام زندگی عطا بکن۔ خدا کی دین کا موسیٰ سے پوچھیے احوال، کہ آگ لینے کو جائیں پیغمبری مل جائے۔ موسیٰ علیہ السلام شو آسے رندا بلے پیغمبری ملت۔ تو فرعون آت کہ ما موسیٰ را ختم کیں، آرا موت نصیب بو۔ اللہ ہمیش انت، اللہ وتی طاقت تا وقتاً فوقتاً پیش دارگائیں، بلے ہما مردم کہ عقل بکن۔ بہرحال دعا بکنت کہ اللہ پاک مارا شمارا جب تک زندگ کن، اسلام سر زندگی عطا بکن۔ اور دعا کریں مدارسانی واسطہ، اللہ مدارس آباد کام فرمائنات، عبداللطیف جان، عبیداللہ جان، اللہ آباد کام فرمائنات، شیخ اسحاق، محمد انور، حاجی آسمی، عمر فاروق، ابو خالد، ابو عمر، نیازی یوسف، دعا کریں اللہ شاہ آباد کام فرمائنات۔ میں مخیر حضرات معاونین اللہ آباد فرمائنات، کام فرمائنات۔ دعا بکنت بھائی عبدالرحمن، اللہ پاک جنت فردوس نصیب فرمائنات۔ آئی اہل خانہ اللہ آباد کام فرمائنات۔ دعا کنت کہ اللہ پاک میں گوشداروکانا دین دگنی راچوی ترقی عطا فرمائنت۔ دعا کنت میں ذگری برادری اللہ پاک ہدایت نصیب فرمائنت۔ دعا کنت اللہ فلسطین مدد فرمائنا، حماس مجاہدانی مدد فرمائنا، اسرائیل و امریکہ اللہ پاک نیست و نابود فرمائنت۔ دعا بکنت کہ اللہ پاک ہر کا مریض یعنی شفا بدیا، ہر کا وفات اللہ نی قبر پر نور فرمائنت۔ چمدا چی موتی بیان بھی اختتام کہیں۔ وما علينا إلا البلاغ، وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.